پاڪستان اسٽيل ملز مان جبري برطرف ڪيل پورهيتن پاران گهرڀاتين سميت اسٽيل ملز جي سي اي او جي گهر آڏو اٺين ڏينهن به ڌرڻو جاري رهيو. ان موقعي تي جمعيت علماء اسلام سنڌ جو صدر راشد محمود سومرو پورهيتن سان ٻڌي طور ڌرڻي ۾ پهتو. ڌرڻي کي خطاب ڪندي راشد محمود سومرو جو چوڻ هو ته پورهيتن سان هر ڏکي وقت ۾ هو گڏ آهن، عمران سرڪار ظلم ۽ جبر جي انتها ڪندي 4500 پورهيتن کي جبري طور برطرف ڪيو آهي، پنهنجو حق گهرڻ لاء سنڌ جون نياڻيون اڄ اٺين ڏينهن احتجاج تي ويٺل آهن، ظالم ۽ جابر حڪمران نشي ۾ ڌت ٿي لاپرواهه بڻيل آهن. عمران خان ني ڪها ٿا ڪه مين 50 لاکھ لوگون کو گھر دون گا، گولڊن ہینڈ شیک ان کو دینے کی بات کی، آج ان سے گھر چھینا جا رہا ہے، چھت چھینی جا رہی ہے، گولڈن ہینڈ شیک دینے کا جھوٹ بولا جا رہا ہے، ان کے اپنے ڈیوز جو ان کے تنخواہ سے کٹتے رہے وہ کسی کے 3 لاکھ بن رہے ہیں، کسی کے 4 لاکھ، کسی کے 5 لاکھ، وہ دے کر فارغ کیا جا رہا ہے اور کوئی گولڈن ہینڈ شیک نہیں دیا جا رہا، قوم سے جھوٹ بولا جا رہا ہے۔ هن چيو ته هو اسٽيل مل جي مظلوم پورهيتن جي جدوجهد ۾ انهن سان گڏ آهن، انهن جو آواز هر فورم تي اٿاريو ويندو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.